اے سئیں سردار نصراللہ خان گبول ہے، ساݙے مہمان ہن۔ اے آئے ودن جگیر گبول والے پاسوں۔ اے رقبہ سارا ݙیکھݨ آئن۔ تے اے جیڑھا نا سئیں ہݨ دریا ٹپدے پئن۔ تے اے ہݨ انہاں دی مقصد ہے کہ بھئی مہربانی ہے۔ اے اݙیں کنے جام پور آئے ودن اتھیں کنے۔ سردار صاحب، تہاݙی مہربانی، اتھیں آئے ہو رقبے دے اتے ݙیکھݨ واسطے، اے دریا دا سیر کیتے وے۔ مہربانی تہاݙی ہے۔ جی ہاں۔ جو اساں ہر علاقہ تاں پھریا سے، لیکن اے علاقے کائنا آتے۔ تہاݙی مہربانی ہے جو اپݨے رقبے تے ست دریا جھڳوا تے رقبے تے کیتی ویندو۔ اے موضع سہو والا ہے۔ اچھا، موضع جام پور، سہو والا ہے۔ جام پور تحصیل۔ جام پور، ماشاءاللہ۔ جی، جی۔ ٻہوں زرخیز علاقہ ہے، ٻہوں اچھا علاقہ ہے۔ اتھاں با اخلاق لوک وسدن، جی، جی۔ خدمت گزار لوک وسدن۔ جی، اے ناڑی اٹھی ہے، اے ٻیڑیاں کھڑے نے، ٻیڑیاں دے اتے توں اساں لنگھدوں۔ تے بس ایہو گزران ہے سردار صاحب۔ تے حکومت دی طرفوں ویسے کوئی خاص انتظام کائنی۔ تے بہرحال گزارا کیتی پیوں، اللہ دی مہربانی۔ ماشاءاللہ، اجڑ آمدا پئے، اے ݙکھاؤ چا۔ جی، جی۔ اے چھوہر اپݨا دھندا پئے، ٻیڑیاں ہی کھڑیاں تھین سردار صاحب۔ تے اے ݙیکھو، تساں آپ ایہو ݙیکھو نا سئیں۔ تہاݙی کمال مہربانی سردار صاحب، اتنا ٹائم جو جگیر گبول، ضلع راجن پور، تحصیل راجن پور وچ آئے ہو، اتھاں کنے تہاݙی ٻہوں کمال مہربانی۔ اساں ایہو فلڈ تے ٻݙے لوک ہوں سئیں، تے باقی حکومتی امداد دی اساکوں ضرورت کائنی، اساں اے منگیا کائنی جو بھئی ساکوں ݙیو، کیونکہ اساݙی اے گزران دریا اندے۔ سندھ دریا ساݙی جان ہے۔ اے سندھو جیڑھا نہ واہوے نا، اساں ٻݙ ویندوں۔ اساں سندھو دے قربان ہوں۔ اتھاں ٻلھݨ ہووے، اتھاں پاݨی ہووے، اتھاں کنے لوک وسدے وسن، اے مال ہوون، اے جناں مہاݨے ہوون، اے دریا ہووے، اساݙا ہاں خوش تھیندے۔ اساں سندھ دے واسی ہوں، سندھ جے چلدا پئے تے اساں خوش ہوں۔ سندھ بند تے ایویں سمجھو ساݙا خون بند تھی۔ ݙیکھ مال پاݨی پیندے، گھاہ ہوندے، ایݙے خوش تھیندوں، ساݙا دل خوش تھیندے۔ ولا ایہو آہدے سݨدے کھڑوں جو میری انڈیا پاݨی بند کریندا پئے سندھ دا۔ تے مودی کوں آکھدوں، پتر دا پترا، توں اے پاݨی بند نہ کر ساݙا۔ اے اللہ سئیں پاݨی جو کیتے، پاݨی تے بند کیتا، آہدن یزید، اساں ایہو سݨیے سے جو میری جیڑھا یزید ہا، بنی امیہ دا، ہوں پاݨی کیتا، ٻالیں دا پاݨی بند کیتا۔ یا ہݨ غزہ دے جیڑھے مسلمانیں دا اے نیتن یاہو پاݨی بند کیتی کھڑے۔ انسان تے نہیں بند کریندے، تے پاݨی چلدا رہوے، مچھاں چلدیاں رہون۔ ہاں، اچھا، اے ڳالھ ہی کر۔ اڳے میں ہک ویڈیو دا پھٹکا پیتے۔